پڑھدا پیاں جتھ رشتہ دار۔ کیا آکھے؟ چاچا کیا آکھے؟ جتھ رشتہ دار۔ جتھ، جس توں مراد ہے جیڑھی جگہ تے رشتہ دار۔ پچھلے سݨ رہے ہو؟ پھر آکھدے نے۔ وت پیا آہدا جتھ رشتہ دار قریبی ہوون، اتھے لڳدا ہے زور سوایا۔ میݙا اکبر مویا، میݙی اماں دی ڄائی، میکوں کہیں نہیں آ پرجا۔ میݙا اکبر مویا، میݙی اماں دی ڄائی، میکوں کہیں نہیں آ۔ سݨ رہے ہو؟ سݨ رہے ہو؟ اڳلا مصرع تھا تو پڑھو۔ آ کل زبیر ویلے دا قتل تھیا، ایں ڳالھوں دل گھٻرایا، ٻیا ہر دی لاش دے وارث آئے، میݙا وارث کوئی نہیں۔ بھیݨ میری لاش دے گھوڑے بھڄدے رہے، میرا وارث کوئی نہیں ہے۔ ہاں، جݙاں وسدے ہن، مہر رسالت دا سوار ہے۔ بسم اللہ۔ بھلا تھیوے بھائی، تھوڑا نندر دا خیال چھوڑ کے۔ تہاݙے ٻچے جیون۔ پھر پڑھاں۔ وت پیا آہدا جتھ رشتہ دار قریبی ہوون، اتھے لڳدا ہے زور سوایا۔ میݙا اکبر مویا، میݙی اماں دی ڄائی، میکوں کہیں نہیں آ۔ تہاݙے ٻچے جیون۔ پہلا پہلا بند پڑھیا، میں پیا پڑھدا، مک ڳئی 11 محرم دی چاندنی رات۔ میں بڑا جلدی آکھیا، مک ڳئی۔ میں آکھیا، چاچا جی، میں آکھیا، مک ڳئی 11 دی چاندنی رات۔ میں جناں جلدی آکھی، اناں جلدی نہیں مکی۔ دن چڑھیا ہے، دن چڑھیا تے شامی آ ڳئن۔ کون آ ڳئے؟ تسی ٻولو، کون آئے؟ دن چڑھیا تے شامی آ ڳئن۔ آہدن سجاد، ساکوں مبلغ دی ضرورت ہے، بابے دے بعد آ یتیمی دی پڳ ٻنھ۔ پتہ نہیں کیڑھا بندہ ہے جیڑھی میری ڳل نہ سمجھسی، ایہو کجھ پڑھدا، سمجھ آ جاوی تے اے پڑھدا، پڳ ٻنھݨ والے پیو دے قاتل۔ پڳ اتنی بھاری ہئی، کلھا نہیں چا سڳیا، پتر کوں سݙے، باقر بھڄ آ، میݙی کمر ویندی ترٹدی ہے۔ نہیں بھائی۔ چاچا جیڑھے ویلے دستار بندی دی رسم مکمل ہوئی، کیا آکھیا؟ دستار بندی دی رسم مکمل ہوئی۔ شمر ڳڈھڑی لے کے، کے لے کے؟ ڳڈھڑی سمجھدو؟ ڳڈھڑی لے کے۔ امام دے کول آئے۔ آہدے قیدی، پرسے دا سامان ہے۔ کیڑھی شے؟ چا کے وݙی پھپھی دے سامݨے لے آئے۔ ہݨ جیندی توجہ ہی اوندی ہائے نکلسی۔ ہر مستور، ہر پردہ دار اپݨا اپݨا حصہ لین واسطے ہتھ ودھائن۔ ایہی پڑھدا جݙاں ہتھ ودھن آزاد ہن، جلے واپس ہٹن پابند ہن۔ تھوڑی جی توجہ کرو، میں پیا پڑھدا، فوجی ہٹ ڳئن، محمل مل ڳئن، پردے بݨ ڳئن۔ شاید تہاݙے ذہن حاضر نہیں۔ اے اوکھے لفظ سݨ سݨ تہاݙے ہاں پکے ہو ڳئے۔ میں آکھیا فوجی ہٹ ڳئن، محمل مل ڳئن، پردے بݨ ڳئن۔ تہاݙے کول پچھداں، جیڑھیاں علی دیاں دھیاں نوں سواریاں ملین، او محمل تاں نئیں؟ ڳل سمجھ۔ ہاں، بسم اللہ۔ محمل نن، کنڈوراݨے اٹھائن۔ اللہ ڄاݨے عباس تے اکبر دے سوا محملاں تے چڑھیاں کیویں۔ حاجی صاحب چند قدماں دے فاصلے تے ڳئی، ݙٹھس کئی لاشاں جیڑھیاں دھپ تے پئین۔ بھتریے کول پچھس، سجاد کوݨ ہن؟ امام فرمایا، نوی سنڄاتا؟ کوئی پتری، کوئی بھرا ہئی، کوئی بھتری، کوئی بھرا دا مہمان ہئی۔ آہدی اے، سجاد، جیڑھے میکوں گھدی ویندن، انہاں کوں آکھ اجازت ݙیون، میں انہاں دیاں لاشاں تے ہک ہک ویݨ کر گھناں۔ امام فرمایا، میرے پردہ دار روندن، کمینے آہدن، قیدی، ساکول ٹائم کوئی نہیں۔ لفظ ٹائم آئے، کھڑے اونٹ توں علی دی دھی لہہ پئی۔ تھوڑی جی توجہ کریں۔ ہر وارث آلی بی بی، ہر وارث آلی بی بی، وارث دی لاش تے آئی۔ اڄ رڄ نہیں رنیاں، اڄاں کجھ رنیاں ہن تے کجھ اپݨے لڳدیاں دیاں لاشاں ڳلیندیاں ودیاں ہن، ڈھونڈیندیاں ودیاں ہن۔ شمر آہدے، قیدی، تھوڑا الا اچا کر سپیکر، میݙی سمجھ نہیں آندا۔ تو توجہ میرے والے ہوئے۔ آ ہی نہیں رہی نا۔ ہل ٹھیک۔ چلو خیر ہے۔ تھوڑا جیہا ہو سکدا ہے تو معمولی جی کوئی دیو تے۔ میں تہانوں پہلے آکھے۔ شمر آہدے، قیدی، انہاں پردے داراں کوں آکھ، لاشاں چھوڑن۔ جتنے تک لاشاں نہ چھوڑیسن، اساں تیرے تے ظلم کریسوں۔ جاڳ کے سݨیں، ظلم دا نام ہے۔ حسین دے قیدی پتر رکوع دی حالت کیتی ہے۔ شمر سجاد چائے، عالیہ سیݨ نے ݙٹھے، بی بی ݙیکھ کے آہدی، مائیاں، لاشاں چھوڑو، میرا بھتریا مر ویسی، سجاد مر ڳیا، میرے نال بازارے کون ویسی؟ تھوڑا جیہا ذہن حاضر کریں۔ قبلہ شاہ جی ایݙی جلدی کریندے ہن، شامی اینی جلدی کردے ہن، ماواں نوں ٻچے بھل ویندے ہن۔ ماواں نوں ٻچے، بولو، بھل جان۔ جیڑھا بندہ ذاکر جیندے ول ویکھے نا، او اڳے انج کرے، او حاضر نہیں ٻیٹھا ہوندا۔ سائیاں دے دکھ اچ حاضر ہو کے ٻیٹھے کرو۔ چاچا جی ایݙی جلدی کریندے ہن، شامی، ماواں کوں ٻال بھل ویندے ہن۔ او سیݨ جیندے ذمے ہئی ٻالاں دی تعداد شماری، پچھس، اصغر دی ماء، تیرے کول دھی ہے؟ نہیں۔ بے اولاد سیݨ، تیرے کول حسین دی دھی ہے؟ نہیں۔ سجاد بھیݨ کتھئی؟ سجاد بھیݨ کتھئی؟ ماں آہدی، ݙیکھ آیاں، ہݨے جے بابے کوں روندی ٻیٹھی۔ بی بی آہدی ہے، سجاد ونڄ معصومہ نوں نال لے آ، معصومہ نہ آوے تاں میں شام نہیں ونڄݨا۔ معصومہ میری فوج دا اہم سپاہی ہے۔ امام سجاد شمر دے قریب آئے، آہدا قیدی، میری بھیݨ پچھے رہ ڳئی ہے، میں اپݨی بھیݨ نوں لے آواں۔ آہدا نہیں قیدی، توں نہیں، تیری بھیݨ نوں میں آپ لے آساں۔ سب کوٹلی سید امیر آلیو، میکوں معاف کرے، میرا بابا پڑھدا ہوندا ہئی، شمر دے ہتھ وچ کوئی ظلم دا سامان ہے، جیکوں چکر آندا رہندا ہے۔ ٻچی پیو دے قاتل کوں آندا ݙٹھا ہے، پیو دی لاش نال لکݨ لڳے، بابا تیرا قاتل آ ڳئے، ایہو ݙاڈھا ظالم ہے جیں میرے در لایا۔ بھاویں جتنے سنگدی لاؤ شمر۔ نیاز حسین ہݨ تک نہیں ݙیکھ میرے بازے، جݙاں معصومہ دی حالت ݙٹھی واپس ولائے۔ اصغر دی ماء نے ݙٹھے، شمر نوں خالی ولدا دی، سجاد، ماء اجڑ ڳئی۔ شمر خالی پیا آہدے، میری معصومہ مر ڳئی ہے۔ جناب سجاد آہدن کمینہ میری بھیݨ کوں مارے، آہدے نہیں، موئی تاں کوئی نہیں، لیکن جیڑھی حالت وچ بھیݨ نوں لے آ پا۔ امام سجاد آوے ݙیکھے پیو دے ڳل دا خون چا چا کے والاں تے ٻیٹھی ملیندی ہے۔ آہدی ٻیٹھی ہے، ویندیں شام تے لڳے ونڄے، توں جو کہیں دا کجھ نہیں لڳدا، او جلے ہر کوئی ٹر ویسی، میں رات ونڄ ٻہساں۔ اکثر لوگو، میں غریب دی دھی ہاں، میرے پیو دی لاش بغیر غسل دے پئی ہے۔ اللہ عبادت قبول فرماوے۔